جتنے مومنین مومنات بارگاہ آقا چ موجود ہن، مالک سب دا ٹرایا کرو۔ اس خطے کوں ہر قسم دی آزمائش توں محفوظ۔ صف عزا وچھاوݨ والاں دے، ساݙے بھائیاں عزیزاں دے مال اچ، رزق اچ خیر و برکت۔ ربنا تقبل منا۔ ہاں، آل محمد علیہم السلام دے صدقے اس توں زیادہ انہاں کوں ترقی۔ فرحت شاہ صاحب قبلہ نے میکوں ٻہوں عزت ݙتی ہے، میری توفیق توں وی زیادہ۔ اہل بیت علیہم السلام انہاں کوں بھی ہر قسم دی تکلیف توں محفوظ۔ اور اس خاندان دا ہمیشہ ایویں نام، عزت، وقار، شہرت قائم ہے۔ نصرت صاحب دے بچے بیمار ہن، مولا صحت کاملہ۔ وارث زمانہ دا ظہور پر نور محفوظ۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم بحق محمد و آلہ المعصومین۔ رب صل علی محمد، صلوات پر محمد۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ قال هادينا المعصوم: إن هذه البنت بعدي وبعدك ابتليت على البلايا صلوات۔ پڑھنا شروع کر ݙیو۔ ماشاءاللہ۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ رسالت! نعرۂ ولایت! نعرۂ ولایت! نعرۂ حیدری! نعرۂ صلوات! جوانی آلی سݨاویں، جوانی آلی جیویں پڑھدا آویں۔ نیاز حسین۔ ازل توں گھن کے ماشاءاللہ۔ ابد تک۔ ماشاءاللہ۔ ازل کیا ہے، ابد کیا ہے؟ واہ۔ ازل کتھوں شروع تھیندے، ابد کتھاں ہوسی؟ اے یا اللہ آپ ڄاݨدے یا اللہ دے ترجمان۔ حیاتی دراز۔ بس اساں تاں ہکے جملے چ ݙس ݙیندے ہیں، ازل توں ابد تک۔ ابتدائے آفرینش توں ختم عدم تک۔ پہلی ڳالھ کوں میں ٻئے لفظاں نال۔ ماشاءاللہ۔ گریبان آغاز توں دامن انجام۔ واہ۔ جتنا بھی وسیع اور عریض حلقۂ زنانِ عالم ہے یا دائرۂ نسوانِ کائنات ہے۔ اگر اے لفظ تساں ثقیل تے بھاری محسوس کیتے نے، تے میں آسان کر کے پیا آہداں، اماں حوا توں گھن کے قیامت تک آوݨ والی عورت تک۔ واہ۔ پہلے لفظاں دا سوکھا معنی کیتے میں۔ جتنے بھی مستورات ہن، کوئی شک نہیں جو انہاں چ اور بھی عظمت والیاں مستوراں ہن۔ بے شک۔ خود جناب حوا کوئی گھٹ شان دے مالک؟ جناب مریم کوئی گھٹ شان دے مالک؟ جناب آسیہ دا کوئی گھٹ مقام ہے؟ جناب سلیمان دی ملکہ بلقیس کوئی تھوڑے شان دی مالک؟ جناب موسیٰ علیہ السلام دی ہمشیرہ دی کتنی توقیر وقار۔ اس وچ تاں کوئی شک نہیں جو کائنات وچ عظمت تاں اور مستوراں دے دامن وچ بھی ہے۔ مگر اڄ میں تہاݙی بارگاہ وچ اے عرض کرنا چاہنداں جو پوری کائنات دیاں عورتاں چ ݙو شہزادیاں ایسیاں سدرہ نشین تے ثریا مکین ہن۔ جو خود ݙو حجتاں انہاں دی اٹھی کے تعظیم کریندیاں رہیاں۔ شاید تہاکوں موضوع پسند نہیں ہے۔ ماشاءاللہ۔ نبی، رسول اور امام، انہاں تریہاں ہستیاں واسطے لفظ حجت ٻولا جاوے۔ حجت دا معنی دلیل، نشانی، علامت، ثبوت۔ حجت اللہ یعنی پوری کائنات وچ اللہ دے ہووݨ دی سب توں وݙی نشانی۔ نبی ہن، رسول ہن یا امام ہن۔ حجت اللہ دی نشانی۔ ݙو حجتاں، ݙو مستوراں دی کھڑ کے تعظیم۔ پہلی حجت صرف حجت نہیں، کائنات عالم دیاں حجتاں دا سردار۔ بے شک، بے شک۔ ہر نبی، رسول، ولی، وصی اس حجت کوں سردار سݙیندا سمجھیندا۔ بے شک۔ اے او ہستی ہے جیڑھی اللہ دی نویکلی محبوب ہے۔ جیکوں خود آکھس توں نہ ہوویں ہا، میں کوئی شے نہ بݨاواں۔ اوکوں مزمل آکھاں، مدثر آکھاں، طٰہٰ آکھاں، یاسین آکھاں، احمد آکھاں، محمود آکھاں، محمد آکھاں۔ نہ بڑا چنڳا نعرہ متاں کوئی ٻاہروں سݨ گھنے۔ اے ذاکر یا خطیب جیڑھی تقریر کریندے، اے تہاݙے واسطے اسباب تے بہانے بݨیندے علی علی کرݨ۔ سچی ڳالھ ہے۔ بھئی خوش تھیسن، انہاں دے ہاں ٹھرسن تے آقا دا نام چڑھسن۔ او اس واسطے۔ او اس واسطے جو حلفیہ قسمیہ ڳالھ ہے۔ حلفیہ قسمیہ دی سمجھ آندی؟ ماشاءاللہ۔ بقائمی ہوش و حواس ٻیٹھا آدم۔ حواس خمسہ دی موجودگی تے حضوری اچ ٻیٹھا۔ جو ازل توں ابد تک پوری کائنات تے صرف تہاݙا امام ہے جیندے نام چاوݨ تے ختم قرآن۔ نعرہ حیدری! نعرہ ولایت! نعرہ حیدری! اے تقریر کوئی شک نہیں، ایمان عقیدے دی مضبوطی واسطے ہوندی ہے، معلومات دے اضافے واسطے ہوندی ہے تقریر۔ ٻچیاں کوں اپݨا مذہب ݙسݨ واسطے ہوندی ہے، اپݨے عقائد ݙسݨ، کوئی شک نہیں ہے، سارے ایندے مقاصد ہوندن، مگر اصلی اور باطنی حقیقی مقصد مجلس دا، تقریر دا، فضائل دا، او علی علی کرݨ۔ توجہ نہیں فرمائی میرے بھائی؟ ساݙے رسول، اللہ دے محبوب، توجہ، وجہ تخلیق کائنات، علت غائی دارین و کونین، ساریاں حجتاں دا سید و سردار۔ تے ایسا شان تے احترام ݙتے اللہ ساݙے رسول کوں جو جیندے برابر ٹرنا اللہ پسند نہیں کریندا، جیندا سایہ ظل پچھاواں نس بݨایا۔ توجہ ہے؟ تے جیندے سامݨے اچے ٻولݨ دی وی اجازت نہیں۔ تے جیکوں خود آکھس، پوری کائنات میکوں جھکدی پئی ہے، توں تھک پوندیں۔ واہ، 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 گھٹ سجدے۔ توجہ نہیں فرمائی۔ ماشاءاللہ۔ تیݙے پیراں تے ورم آ ویندن۔ میں اپݨی عبادت کولوں وی تیݙی تکلیف زیادہ محسوس کرینداں۔ تھوڑی عبادت کیتی، تھوڑے سجدے، تھوڑے قیام فرمائے، تھوڑے رکوع سجود تشہد، توجہ نہیں فرمائی۔ جیکوں ایݙا شان ݙے کے تے اتنیاں رعایتاں ݙتیاں۔ اے علماں دی قسم ہے، اس رسول واسطے پوری کائنات کھڑدی ہئی، جیڑھا نہ کھڑیا او گناہگار ہے۔ او رسول پوری زندگی اپݨی ہکلی دھی دی تعلیم وچ اٹھی۔ توجہ فرمائی صاحب۔ شاید میں بات سمجھا ݙتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہ جیں رسول کوں اپݨی عبادت دی وی معافی، تھک پوندے۔ میں راضی ہاں، میرا مزمل تھوڑی عبادت، جیندا پچھاواں نس بݨائے، جیندے واسطے کائنات اچ وݙے توں وݙا بندہ نہ اٹھے، وݙے توں وݙا اللہ ناراض تھیندے۔ اوہو رسول پوری کائنات اچ صرف ہک ہستی واسطے اٹھیندا ہئی، او حسین۔ شاید میں ڳالھ سمجھا نہیں سڳیا۔ چلو، انہاں ٻالاں واسطے میں ڳالھ سوکھی چا کرینداں، سلیس سادہ وضاحت چا کرینداں۔ 73 فرقے دا اتفاق ہے کہ رسول کوئی کم مرضی نال نہیں کریندا۔ جو کریسی یا ٻولیسی، او حکم خدا ہوسی۔ معلوم ہویا، جئیں اللہ اپݨی عبادت دی محبوب کوں رعایت ݙتی ہے، بتول دے آوݨ تے اوہو آہدا، محترمہ آ ڳئی ہے، اٹھی کے تعظیم۔ توجہ ہے نا؟ پہلی حجت ساݙے رسول، محبوب خدا، مقصود کائنات، محبوب الہی، ازل توں ابد تک 18000 جنس واسطے محترم ہستی، جیندے خود استقبال اچ کائنات اٹھیندی ہے۔ او رسول سئیݨ دی تعظیم۔ اے وی نہیں جو ہک دفعہ آئی ہے تے نبی اٹھے۔ ݙیہاڑ اچ 20 دفعہ جو آئی ہے نا، رسول کھڑ کے تعظیم۔ ݙوجھی کیڑھی حجت ہے؟ کیندی تعظیم اچ اٹھی ڳئی؟ محسن انسانیت، نباض فطرت، سلطان سریر امامت، محرم حریم کبریا، دین دی ٻݙدی ہوئی ٻیڑی کوں اپݨے پاک خون دے ونجھ لا کے کنارے تے پہنچاوݨ والا حسین ابن۔ سبحان اللہ۔ توجہ فرمائی۔ کائنات دے عالم دا بھرم، پوری کائنات دی پناہ، پوری دنیا واسطے لڄ کڄ، 18000 جنس واسطے شامیانہ تے سائبان۔ حسین ابن علی۔ حسین کیندے واسطے اٹھے؟ عقیلہ بنی ہاشم، امینۃ الامامت، عالمۃ غیر معلمہ۔ فاہمۃ غیر مفہمہ۔ شاید میں جلدی اچ ایں سئیݨ دے پاک القاب ادا کیتن چا، میں وضاحت نہیں کر سڳا۔ کروڑاں سال جو اللہ دی ݙتی ہوئی زندگی ہووے نا، تے دنیا دا وݙے توں وݙا عالم ہووے، کائنات دے علم اوندے متھے تے دماغ تے سینے چ ہوون، تے دنیا دیاں فصاحتاں بلاغتاں اوندی ڄبھ تے کٹھیاں ہوون۔ کروڑاں سال دی عمر اچ ایں سئیں دے صرف انہاں ݙو القابات دی وضاحت مکمل نہیں ہو سڳدی، ہک امینۃ الامامت، ݙوجھی عالمۃ غیر موڈ کوئی نہیں وے تاں میں مختصر کراں۔ دنیا دا جید عالم، ہشت پہلو عالم، معقولات، منقولات تے مہارت تامہ تے دسترس اکمل رکھݨ والا عالم۔ سئیں دے انہاں ݙو القابات دی وی تفسیر پوری۔ امینۃ الامامت۔ امینہ آہدن محافظ کوں۔ امامت دی پہرہ دار۔ امامت دی محافظہ۔ شاید تساں توجہ نہیں فرمائی یا میں وضاحت نہیں کر سکا، میرا خیال ہے میری نالائکی ہے۔ پوری کائنات کوں سنبھالݨ والی قوت دا نام امامت ہے۔ جیڑھی طاقت کائنات کوں سنبھلیندی، حفاظت کریندی ہے، اسے امامت دی محافظہ اے بنت علی ہے۔ توجہ فرمائی۔ اے میں نہیں ݙتے لقب، ساݙی کیا مجال حیثیت۔ ساݙے کول تاں صحیح پڑھیدا ہی نہیں انہاں دا ذکر۔ توجہ فرمائی میرے بیان تے یا کوئی نہ؟ بی بی the امینۃ الامامت، امامت کی پاسبان، امامت کی محافظہ، عقیلہ بنی ہاشم، عالمۃ غیر معلمہ۔ تے اے لقب عالمۃ غیر معلمہ دا معنی کائنات دی ایہو جئی عالمہ مستور، جئیں علم دا ہک حرف ہی نہ کہیں مرد کولوں سکھا ہووے، نہ کہیں عورت کولوں سکھا۔ نعرہ حیدری۔ سائیں، شعراں دے سلسلے دیاں مجالس ہن، اربعین دیاں مجالس ہن۔ توجہ رکھا علم دوست احباب۔ میں ثقلین گھلو بحیثیت ذاکر، بحیثیت ریسرچ سکالر، دنیا دے اس بندے کوں منہ منگا انعام ݙیساں جیڑھا کمزور توں کمزور کتاب یا روایت اچ اس بی بی the کہیں کولوں شاگردی ثابت کر ݙے۔ امام جو آکھے، پھوپھی اماں آپ ایسی عالمہ ہیں جو غیر معلمہ ہیں، جنہیں نہ کسی مرد نے کچھ پڑھایا ہے، نہ کسی عورت نے کچھ پڑھایا ہے۔ اوئے جنہاں دی فطرت اچ علم شامل ہووے، انہاں کوں سکولاں تے اداراں تے کالجاں اچ نہیں ملدا۔ نہیں۔ علم آل محمد دی جبلت دا حصہ ہے، انہاں دے خمیر دا حصہ ہے، انہاں دے ضمیر دا حصہ ہے۔ تین ذرا تھوڑا کمزور لڳ۔ توجہ رکھائے بھائی۔ ماشاءاللہ۔ طین عربی اچ سنی مٹی کوں سݙیندے۔ کنت نبیا۔ ہائے، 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 ہائے۔ تراب سکی مٹی کوں سݙیندے۔ طین سنی مٹی کوں سݙیندے۔ تر کوں ٻیٹھے ہو لوگے ڳئے ہو۔ میں اے طینت دا لفظ اس واسطے نہیں ٻولا جو میں مملکت نور دے سلطاناں دا ذکر کر رہا۔ ساݙی ڳالھ ہووے تاں وت نال لفظ ٻولوں، اچھا طینت دا۔ توجہ رکھائے بھائی۔ اور فرمایا، مولا تہاکوں آباد و شاد رکھے۔ لفظ بݨدا ایویں جیویں تساں آکھے، ترکیب ایہا استعمال تھی۔ توجہ۔ آل محمد دی جبلت دا حصہ ہے علم۔ جبلت دی سمجھ آئی؟ فطرت۔ ساݙی فطرت نہیں علم۔ ساݙی فطرت علم ہووے ہا تاں سکولاں چ ماراں نہ کھاؤں ہا 30، 30 سال۔ لڳے ہوئے۔ نعرۂ پراݨے دور وچ استاداں کول مولا داد ہوندا۔ توجہ نہیں فرمائی، تہاکوں یاد ہوسی۔ میلاں دے میل ٻچے ٹر کے ویندے ہن۔ ڳلی ڳلی، کوچے کوچے، کتھاں سکول ہن یار؟ ایویں ہے یا نہیں؟ پراݨے لوکاں کول تکلیفاں تاں پچھو جو کیݙے رل کے بیچارے پڑھے۔ اور خود قرآن نے آکھیا کہ انسان، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا۔ اللہ نے، میں نے بشر کو اس حالت میں ماں کے شکم سے باہر نکالا کہ وہ کچھ بھی نہیں جانتا۔ کچھ بھی نہیں جانتا۔ جی، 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 ایویں ہے یا نہیں؟ اچھا، کھاوݨ پیوݨ ٻچہ ڄاݨدے، نیندر دا ٻال کوں پتہ ہے؟ نہیں توجہ فرمائی۔ کݙاں کھاوݨ پیوݨ وی ٻچے سکھے؟ ڄمدے تے پہلے منہ ہلاوݨ لڳ ویندے۔ ماء کوں پتہ لڳ ویندے بکھا ہے۔ تھنڄ ݙیسی یا بیرونی ݙودھ ݙیسی؟ توجہ بھائی، 24 گھنٹہ جو جیوݨ جوڳا 16 گھنٹے سمدا ہے ٻال۔ سمدا وقفے وقفے نال ہے۔ سمدا 16 گھنٹے۔ جیویں جیویں ودھدا ویسی، نیندر گھٹدی ویسی۔ واہ۔ ہک ایہو جیہا وقت ہی آسی، بازار ڳولی ودا ڳولیندا ہوسی سمجھ۔ توجہ فرمائی میرے بیان تے۔ کھاوݨ پیوݨ ٻال نہیں سکھدا، سمݨ نہیں سکھدا، علم سکھدا ہے۔ کیوں کہ کھاوݨ پیوݨ اللہ اوندی فطرت بݨا ݙیندے۔ واہ۔ سمݨ اوندی فطرت بݨا ݙیندے، جاڳݨ اوندی فطرت بݨا ݙیندے۔ علم فطرت نہیں تاں ماراں کھا کے الف بے پڑھدے۔ ایویں سمݨا تے کھاوݨا پیوݨا ساݙی فطرت ہے، سکھݨی نہیں پوندی۔ ایویں کائنات دے علم اللہ آل محمد دی فطرت بݨا ݙتے۔ اور ثبوت ݙیواں، پہاڑ، ماؤنٹ ایورسٹ پہاڑی تے چوٹی توں وݙا ثبوت۔ توجہ بھائی، 30 عام الفیل ہے، جمعے دا ݙینہہ ہے، مکے دا شہر ہے، اللہ دا اپݨا گھر ہے، رسول دے نبوت والے ہتھاں دا رحل ہے۔ ظاہراً ترائے ݙیہاڑاں دا علی ہے۔ نعرۂ حیدری۔ کیا سݨو میں کیا؟ توجہ فرمائی سارے۔ جی، کیا آہدے پئے؟ کجھ سݨائیے۔ کیا بات۔ راز سݨاؤ، سݨاؤ جی۔ ظاہر ہویا تاں تریجھا ݙینہہ ہے۔ کیڑھے سکول ڳئے ہن علی؟ توجہ نہیں فرمائی میرے بھائی۔ اللہ آسمان توں زمین تے 104 ہدایت نامے بھیڄے۔ چار کتاباں، 100 صحیفہ۔ چشم زدن اچ، پلک جھپکݨ اچ، طرفۃ العین اچ علی نے 104 آسمانی ہدایت نامے اپݨے سردار کوں پڑھ کے سݨائے۔ توجہ ہے؟ تساں غور نہیں فرمایا۔ اور یقین کراہے، اے روایات اچ موجود ہے۔ سائیں فرمیندن، اگر انہاں کتاباں تے صحیفاں والے نبی علی کولوں اپݨیاں کتاباں صحیفے سݨدے، تو او آہدے، یا علی، کتاباں تے صحیفے آئے ساݙے اتے ہن، جیݙے سوہݨے تیں پڑھن چا۔ ایہو جئے نعرے مروئے تاں وت میں پڑھ گھدے۔ نعرۂ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ، کیا بات۔ عالمۃ غیر معلمہ، ایسی عالمہ جو تحصیل علم کے لیے کسی کی محتاج نہ ہو۔ جیں کہیں معلم معلمہ دے سامݨے زانوِ تلمذ طے نہ کیتا ہو، شاگردی تے تلمیذیت اختیار نہ کیتی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ توجہ ہے؟ کیوں جو امینۃ الامامت ہے۔ ہاں بس۔ امامت توں وݙی کیڑھی شے ہے؟ ہاں بس۔ ہاں بس۔ جیندے حوالے اللہ ایہو جئی امانت کر ݙتی ہے۔ ہاں بس۔ ہاں بس۔ ہاں بس۔ نہیں۔ کائنات دا نظام جاری ہے نا؟ اڄ صبح ݙینہہ چڑھا ہے؟ چڑھا ہے یار۔ ہݨ لتھا ہے؟ ٻولو۔ ہر شے موجود ہے۔ اساں ساہ گھندے پئے، جیندے جو ٻیٹھے ہیں نا، گھندے پئے۔ اے کیندی وجہ توں گھندے پئے ہیں؟ اے ساریاں شئیں ݙسیندیاں کائنات دا نظام، جو امام موجود ہے۔ امام موجود۔ بھاویں جو اڳوں غیبت دے بدل ہن۔ غیبت دے بدل لطف ہی نہیں گھندے پئے یار۔ موجود ہے نا؟ اگر نہ ہوندا موجود، لولا الحجۃ لساخت الارض باہلہا۔ آقا فرمیندے، اگر حجت ایک لمحے کے لیے بھی نہ ہو تو کائنات برباد ہو جائے۔ کائنات دا باقی رہݨا دلیل ہے جو امام حجت موجود ہے۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ، واللہ باللہ ثم تاللہ۔ جئیں امام دی وجہ توں کائنات اڄ باقی ہے، امینۃ الامامت دا معنی جو اسے بی بی the وجہ توں امامت باقی ہے۔ کیا بات ہے۔ واہ بھئی واہ۔ پچھلا مجمع کیا بات ہے، آواز نہیں پہنچدا پیا یا موضوع پسند نہیں ہے؟ نعرے تے رلو یار، علی تہاݙا ہی امام ہے۔ اسے سئیں امامت دی ایہو جئی حفاظت فرمائی ہے جو اڄ امام موجود۔ کیا سݨا گئے؟ نہ، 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 نہ۔ 12واں امام، جیندی وجہ توں کائنات موجود ہے، اے ساݙے کیڑھے امام دی اولاد وچوں ہے؟ امام حسن عسکری۔ حسن عسکری دے والد ہے نا؟ چلو میں آسان کر ݙیندا۔ امام حسین علیہ السلام دے کیڑھے پتر وچوں امام جعفر صاحب۔ امامت دا سلسلہ چلے؟ سجاد علیہ السلام۔ ہے سائیں؟ علی زین العابدین علیہ السلام۔ سچ ہے؟ اے علم تے میݙا ہتھ ہے۔ تاریخ دیاں جتنیاں کتاباں آکھو میں ݙکھا سڳدا۔ کربلا توں کوفہ تے کوفہ توں شام تک ہک درجن دفعہ شامیاں کوشش کیتی ہے حسین دے مہاری پتر کوں قتل کرݨ دی، جئیں بچائے او بنت علی۔ کیا بات۔ حیاتی دراز، حیاتی دراز۔ توجہ ہے؟ اور ہک ایہو جیہا مرحلہ ہی آئے علی زین العابدین تے، جیڑھے لے شامیاں نہیں قتل کرݨ دی کوشش کیتی، خود سجاد تے کجھ ݙیکھ کے کیفیت ایسی طاری تھئی۔ 11 محرم کوں جیڑھے لے مقتل اچ آئے تے 72 دی لاش ݙٹھی نے، سجاد دے چہرے تے موت دی زردی آئی ہے۔ اتھاں ہی میݙی سیݨ محسوس کیتے روح پرواز کر ویسے۔ سجاد دا مونڈھا ہلا کے ݙے، سجاد ہکلے تیݙے لڳدے ہن، میݙے کجھ نہیں لڳدے۔ اے سیݨ حوصلہ ݙتا ہے، سیݨ تسلی ݙتی ہے۔ فرمایا میݙو ݙیکھ نا۔ امام کوں جیڑھی مستور حوصلہ ݙیواوے۔ او صحیح امینۃ الامام۔ ماں واسطے نانا اٹھدا ہے۔ اس سیݨ واسطے خود حسین اٹھے۔ سبحان اللہ۔ رسول ہی نائب خدا، حسین ہی۔ وہ نبی رسول ہو کے نائب خدا، اے امام ہو نائب خدا۔ ماں واسطے بابا اٹھے، بھیݨ واسطے حسین جیہا بھرا اٹھے۔ ہݨ میݙا ساتھ ݙیو، میݙے سوہری بݨو، تے میں تہاکوں روایت سݨاواں، تے اس وچ جیڑھے میں نتائج اخذ کیتے، او بی بی the معرفت دے اسرار تے ثمرات تہاݙی نذر کراں۔ تہاکوں نہیں پسند تاں میں اتھائیں مذاق پڑھاں۔ کیوں بور کیوں تھئے ٻیٹھے ہو؟ حیاتی دراز۔ سبحان اللہ۔ توجہ ہے میری؟ ماشاءاللہ۔ ہݨ میں آکھاں جو میں لمبا سفر کر کے آیا تاں کیڑھا احسان ہے؟ میری ڈیوٹی ہے۔ میں سفرنامہ تاں سݨایا ہی نہیں۔ بس پہنچ ڳیا ہیں، سائیاں دا خاص کرم۔ تہاݙے کول شرمندگی نہیں تھئی، تہاکوں تکلیف نہیں تھئی۔ توجہ رکھائے۔ رسول پورے حین حیات وچ اپݨی بیٹی دی تعظیم وچ، ایں سئیݨ دی تعظیم وچ حسین اٹھے۔ کیڑھی حالت وچ؟ صحن تطہیر ہے، بیت الشرف آل محمد ہے۔ او ویڑھا ہے جیڑھا ویڑھا مسجد دا درجہ رکھدا۔ واہ۔ نہیں، تہاݙے تے میݙے گھر کوئی دنیا دا بڑا آدمی مہمان آ تھیوے، اساں اوندے فوٹو لا کھڑیندے ہیں۔ ہر کہیں کوں ݙسیندے ہیں، فلاں بڑا آدمی ساݙے گھر آیا ہے، ساݙے گھر دی بڑی عزت ودھی ہے۔ فلاں خان آئے، فلاں سردار آئے، فلاں ملک آئے۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ تے جیڑھے ویڑھے چ وحی آندی رہی۔ واہ واہ۔ واہ واہ۔ توجہ نہیں فرمائی میرے بیان۔ وہ کتنی شان والا ویڑھا ہو۔ یہ ویڑھا تاں کمزور لفظ ہے، سمجھاوݨ واسطے آہدے۔ یہ تاں بیت الشرف ہے، یہ تاں صحن تطہیر ہے، یہ تاں وحی کدہ ہے۔ کیا بات ہے۔ وحی کدہ۔ سبحان اللہ۔ حسین دا پاک گھر ہے، خاتون بہشت عنبر سرشت دی حویلی ہے۔ آقا قرآن دی تلاوت کریں۔ لفظ ہے روایت دے، کان یقرأ القرآن، کہ حسین ایک دن اپنے گھر قرآن پڑھ رہے۔ کہ شاید اتھاؤں قانون چلے، سنت چلی ہے، جو اڄ ساݙے ویڑھاں چ قرآن پڑھے۔ جو ہے، بابا پڑھسی، اماں پڑھسی، وݙا بھائی پڑھسی، بھیݨ پڑھسی، بوا پڑھسی، ٻیٹھے ہوئے چلے ڳئے۔ ماشاءاللہ۔ یہ حسین پڑھدے ہیں ویڑھے چ۔ سبحان اللہ۔ نہ، نہ، اساں کیوں پڑھدے ہیں؟ برکت واسطے۔ حسین تاں سر توں پیراں تک پورا وجود برکت ہے۔ نہیں، پورا حسین دا وجود برکت نہیں؟ ٻولو یار۔ پیکر برکت ہے، وت کیوں قرآن پڑھدا؟ یقیناً تیکوں ݙساوݨا چاہندا، تیرے واسطے نمونہ قائم کرنا۔ حسین دے سامݨے لکڑی دے رحل تے قرآن کھلا ہویا۔ حسین پڑھدے ٻیٹھے اپݨے ویڑھے۔ اے جاڳے بھائی، فرنٹ سیٹ پہ سونا منع ہے۔ اللہ دی قسم ہے، ہݨ میں ڳالھ ݙسݨی پئے ڳئی ہے۔ میں نواب شاہ سندھ اچوں چلاں۔ ماشاءاللہ۔ اے میں تہاݙے سامݨے ہشاش بشاش ٻیٹھاں، میں 3 گھنٹے ہی پڑھ ڳیم۔ ماشاءاللہ۔ ݙراہے نہیں، نہ پڑھدا بندہ مل ونڄے ہک ہک۔ او کیوں جو جنہاں دی ڈیوٹی اچ ٻیٹھاں نا، اتھاں غفلت پسند نہیں۔ آل محمد دی نوکری۔ غور فرماوݨا علم دوست۔ سائیں، تے وت اوں بی بی دے ذکر اچ جیڑھی حسین واسطے محترمہ۔ اسی نا بابا۔ چاہ شاہ پیوݨی تے لڳا ونڄ بے شک۔ تیݙے آندا تک میں قابو ہاں۔ غور فرمایا میرے بیان تے۔ ماشاءاللہ۔ خادم حسین شاہ مرحوم 78 والے، اللہ بخشنے، او قمر مشانی عیسیٰ خیل تحصیل ضلع میانوالی مجلس پئے پڑھدے۔ تے اتھاں ہک پٹھان ملنگ ودا ہئی نا، اوکوں میں ݙٹھا ہوئے، شاید ہݨ وی ہووے، کافی عرصہ ہو ڳیا میں نہیں ݙٹھا۔ بالکل بہلول ہئی۔ اوں شاہ صاحب مجلس شروع کیتی تے اوں آکھے، سائیں، جب تک میں گھروں ٹیپ نہ چا گھناں، تݙاں دور ہوندا ہئی وݙیاں ٹیپاں نکال۔ مجلس نہ ختم کرائے۔ تے اوندا مکان ہی کوئی شہر دے آخری کونے تے۔ شاہ صاحب آکھا، بھئی وعدہ ہویا، جیڑھے ویلے توں ٹیپ چا گھنے آسیں تاں میں پڑھدا ٻیٹھا ہوساں۔ توجہ ہے میرے بھائی؟ اللہ انہاں دے درجات بلند کرے۔ لوگاں دے بڑے خدمات ہیں۔ بھائی پوری توجہ علم دوست۔ حسین قرآن ٻیٹھے پڑھدے۔ حسین دا چہرہ قرآن دے پاسے۔ قرآن دا رخ حسین۔ حسین ناطق ہے۔ واہ واہ۔ رحل تے صامت۔ میں تاں اڄ تک اے فیصلہ ہی نہیں کر سکا۔ فراست سائیں، ݙیکھاں ناطق صامت دی تلاوت کریندا ٻیٹھے یا صامت ناطق؟ یا سرت الحسین! لبیک یا حسین! یا سرت الحسین! لبیک یا حسین! یا سرت الحسین! لبیک یا حسین! نعرہ حیدری! یا علی، یا علی، یا علی مدد، حق ہے۔ سبحان اللہ۔ تلاوت حسین دی جاری ہے۔ سبحان اللہ، حسین تلاوت۔ قرآن دی تلاوت۔ تیݙے واسطے دین بݨائیندے پئے۔ توجہ بھائی، دین بݨاوݨ توں مراد دین دے اصول ݙسیندے پئے۔ بھئی تساں اپݨے گھراں ویڑھاں چ قرآن پڑھو۔ کیا بات۔ دوران تلاوت، اثناء تلاوت قرآن، قدماں دی آہٹ نہیں۔ حسین بھیݨ دی خوشبو عصمت و عفت محسوس کر۔ اللہ دی قسم ہیوے، اس گھرانے دیاں ہستیاں دے بدن، جسم خوشبودار ہن۔ جیڑھی ڳلی اچ ایں سئیݨ دا نانا گزر ونڄیا، پورا ہفتہ اس ڳلی اچ نبی دی خوشبو کھڑی رہندی۔ اے پاک نشان علماں تے میرے ہتھ ہے، جناب عباس دے پنجاں تے۔ شاید میں کہیں مجلس اچ اتھائیں ڈیرہ غازی خان ݙسا ہوسی۔ گلاب جیڑھا پھلاں دا سردار ہے، خوشبو دی وجہ توں۔ اے تہاݙے رسول دا پسینہ ہے۔ تے اے بی بی رسول دا خون ہے، جیندے پسینے چ ایݙی خوشبو ہے، اوندے خون اچ کتنی ہے۔ توجہ بھائی دوستو، میں بڑا جلدی ساحل دے قریب تھیندا پیا۔ اپݨی خواہر محترمہ دی، ہمشیرہ محترمہ دی حسین دی خوشبو محسوس۔ قدماں دی آہٹ نہ، خوشبو۔ بس خوشبو محسوس کرݨ دی دیر ہئی، فوراً امام، امام، عام آدمی نہیں، امام، امام حسین جیسا امام۔ احترام بھیݨ اچ حسین تلاوت روک ݙتی۔ ہاں، قرآن دے علاوہ کوئی کتاب پڑھدے ٻیٹھے ہووے نا، تہاݙا ساݙا مہمان آوے تے اساں اوندے احترام اچ کئی کتاب پڑھدے ٻیٹھے ہوں نا، عام کتاب رکھ ݙیندے ہیں، پراݨا رشتہ دار آ ڳئے۔ امام ہے تے قرآن ٻیٹھے پڑھدے۔ کیا مطلب؟ تلاوت رک ڳئی۔ تلاوت کھڑ ڳئی۔ قرآن کھلا ہویا بند کر کے حسین رال تے چل۔ میں کیا عرض کراں؟ ٻیٹھے جو مٹی تے ہیں اساں۔ ممکن جو نہیں میں پورے مجمع کوں چا کے تے پرواز کراں اساں۔ میݙے وس وچ ہووے تاں میں کراں ہا قرآن۔ روایت اتھائیں نہیں مکدی۔ پہلے تلاوت روکی ہے، وت قرآن بند کر کے رکھا۔ کامل تعظیم ہے، بھیݨ دی تعظیم ہے، حسین جیہا امام کھڑا ہو۔ قربان، قربان، قربان۔ میں قربان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں قربان، میں قربان۔ اسے روایت دے اتے میݙے کتب خانے چ ہک تحقیقی مقالہ ہے۔ اس بندے دا جیڑھا لکھنؤ وچ ہی پڑھائے تے نجف اشرف وچ۔ توجہ ہے؟ تے میں اوکوں کوئی 100 دفعہ پڑھ چکا ہاں۔ مقالہ ہے 10، 12 صفحاں دا۔ ݙیکھݨ اچ تاں 10، 12 صفحے تے ہن نہیں بشر دے لکھے ہوئے۔ میں تو یقین کرا ہے، روحانی طور ٻہوں بلند ہو ڳیا۔ اوہ مقالہ پڑھ کے، ایہ سارا میں اوہ تہاݙی نذر کراں۔ توجہ بھائی، دوست احباب، توجہ فرمائیے تساں۔ حسین امام ہے۔ توجہ بھائی، پوری کائنات تے امام دا احترام واجب ہے۔ بے شک، بے شک۔ بلا شبہ۔ صحیح۔ جیندے واسطے اٹھے، او رشتے چ چھوٹی ہے۔ حسین دا ظہور پہلے ہوئے، بی بی the ظہور بعد۔ چھوٹی ہے نا، بھراواں توں چھوٹی ہے نا بھائی۔ منصب ہی حسین دا وݙا، رشتہ ہی حسین دا وݙا۔ نہیں توجہ فرمائی۔ ناصر سائیں، کیا راز کیا ہے؟ حکمت کیا ہے؟ کیوں اٹھے حسین؟ سائیں، تلاوت روک ݙیوݨا امام دا۔ قرآن ٻیٹھے پڑھدن۔ منصب قربان کر ݙیوݨا احترام بھیݨ۔ رشتہ قربان کر ݙیوݨا۔ مذاق ہے؟ عام ڳالھ ہے؟ نہیں۔ میں ݙوجھے رخ توں عرض کریندا سائیں۔ ساݙے ویڑھے چ کوئی آدمی، افراد خانہ چوں کوئی فرد، جیڑھے ویڑھے دے حصے چ تلاوت ٻیٹھا کریندا ہووے نا، اساں کوشش کریندے ہیں جو اتھاں نہ ونڄوں۔ بے شک، بے شک، بے اوندی تلاوت اچ متاں خلل آوے۔ بے شک، بے شک۔ ٻالاں کوں نہ ونڄݨ ݙیسوں۔ بے شک۔ ٻال متاں قرآن دی بے احترامی تھیوے، کھیݙیں۔ بے شک۔ اے کئیں ساکوں ݙسیاں ساریاں ڳالھیں؟ آل محمد ݙسیاں۔ بے شک۔ ایہو کوئی تہاݙے تے میݙے علم تے مغزیاں ہن۔ ایہو جتنے علم والے ڄاݨدے ہیں جو جتھے تلاوت پئی ہوندی ہے، اتھاں احترام ڈسٹرب نہیں کریدا۔ بے شک۔ تے جے کوئی امام آکھے، "پھپھی اماں تساں عالمۃ غیر معلمہ ہو۔" توجہ نہیں فرمائی میرے بیان تے۔ اچھا، تے وت کوئی 20 سالاں بعد ہی نہیں ملݨ آئی کھڑی بھرا کوں۔ اسے ویڑھے دی مستور ہے۔ توجہ ہے؟ ساݙے کول کوئی تلاوت کرے، مہمان ہووے، او پرے رک ویندے، بھئی تلاوت پوری کر گھنے، وت میں ملساں سہی، ڳالھ ہی کرے۔ بے شک، بے شک۔ کیوں آئی ہے تلاوت دے دوران؟ آ ڳئی ہے تاں حسین کیوں اٹھے تلاوت روک کے؟ عرض کراں ڈیرہ غازی خان والے، کیوں آئی ہے؟ بی بی ہو بہو بعینہ اونویں بھرا دی تلاوت آئی ہے، تلاوت اچ آئی ہے، جیویں رسول دے سجدے اچ خود حسین شامل تھیا۔ توجہ فرمائی؟ جیویں نانے دے سجدے اچ حسین شامل تھیا۔ کوئی نہیں شامل تھیا؟ بولو یار خدا واسطے۔ ہیں؟ نانا پاک سجدے اچ ہن، حسین آ ڳیا۔ کیا کیتا حسین بھلا؟ بولو یار خدا واسطے۔ اے بھائی ہتھ ٻدھی ٻیٹھا یار، توجہ۔ کیا کیتا حسین نے؟ نانا سجدے اچ ہئی، حسین پشت تے ٻہہ ڳیا۔ سچ ہے؟ بولو یار۔ سچ ہے؟ خدا خوار کرے منافقاں۔ بے شمار۔ انہاں اتھاں ایہو آکھا، بچہ تھا، کھیلتے ہوئے آ گیا، نانا کا لاڈلا تھا، نانا اکثر کنڈ تے مونڈھا تے چڑھا کے کھݙیندا ہے، ہیلک ہا۔ ٻال کوں کیڑھا پتہ جو اے سجدے، جے پتہ ہوندا کݙاہیں نہ چڑھدا۔ حضور، ہک لمحے واسطے اتفاق چا کریندے ہیں۔ تیݙے بقول جو ٻال ہا، نعوذ باللہ نقل کفر کفر نہ باشد، بھل کے چڑھے جو پتہ کوئی نہ سجدے دی تعظیم دا۔ اوہی ٻال ہے جئیں رسول کوں آکھے جب تک نہ لہے سر سجدے توں نہ پئے۔ بلند کر کے ختم قرآن، نعرہ حیدری۔ کیا بات، سبحان اللہ۔ کیا بات ہے بھائی۔ ماشاءاللہ۔ جیو، جیو۔ جیویں ذاکراں کوں آکھیندے نا جو قصیدے دا مصرع وت پڑھ، بندہ میکوں آہدے ولا پڑھ۔ قصیدے ہی ہے نال۔ او قصیدہ نظم وچ ہوندے، اے نثر وچ۔ توجہ فرمائی؟ منظوم منثور دا فرق۔ غور فرمایا میرے بیان تے یا کوئی؟ ٻال ہائی جی۔ اݙوں آپ آہدے کھڑے ہوندے۔ بھئی انہاں دے ٻال ایہو جہے ٻال ہن جیڑھے پینگھے اچ اجدر چیر۔ واہ۔ بے شک، بے شک۔ ٻال ہائی سئیں، ٻال کوں کوئی پتہ ہی سجدے۔ بھئی نانا پاک نماز اچ سجدے اچ۔ پریشان نہیں کرنا۔ جے پتہ ہوندا تاں کݙاہیں نہ چڑھدے کنڈ تے نہ۔ چلو بھائی، اتفاق اتحاد دیاں ہوائیں گھلیاں ہوئیاں، اساں ہی رلدے ہیں تیرے نال اتفاق۔ مگر ہک فیصلہ کر، من گھندے ہیں ہک لمحے واسطے جو حسین ٻال۔ نعوذ باللہ، اوہی ٻال ہے۔ نعوذ باللہ، اوہی بھل ڳئے جیندے پاسے سہو نسیان دی نسبت ݙیوݨا کفر ہے۔ جیندو بھل ونڄݨ دی نسبت ݙیوݨا شرک عظیم ہے۔ جیویں حسین نانے دے سجدے شامل ہوئے، ایویں میری سیݨ بھرا دی تلاوت شامل ہوئی۔ او ہو ہو ہو۔ اتھاں سجدہ رکے، اتھاں تلاوت رکی ہے، کوئی نہیں۔ وہاں سجدہ رکا۔ تاں تاں پراݨے ذاکر پڑھدے ہن، درجات بلند ہونے، بھرا بھرا ہے۔ شاباش، شاباش۔ بھرا واسطے سجدہ رکے، سجدہ ودھایا ڳئے۔ اتھاں حسین تلاوت روک کے اٹھی کے تعظیم کیتی۔ ملنگ سوہݨا لفظ آہدا ٻیٹھے، قربان، قربان، قربان۔ خدا گواہ ہے، 18000 جنس قیامت تک ایہو لفظ آہدی رہوے نا، قربان، قربان، وت ہی تھوڑے۔ ایویں ہے یا نہیں؟ جی، حسین بھیݨ دی تعظیم وچ۔ اتھاں نانے حسین دا شان ݙسݨا ہئی زمانے۔ اتھاں حسین تلاوت روک کے، وقت دی حجت ہو کے، رشتے چ وݙا ہو کے، کھڑ کے بھیݨ دی شان ݙسی۔ نہیں، اتھاں رسول ݙسے کہ دیکھ لو یہ کون ہے۔ بے شک، بے شک۔ یہ کوئی بھلا ہے نہیں، ایندا شان بھلا ہے نہیں۔ اتھاں حسین ݙسے، لوگو، میری بھیݨ دی تعظیم، توقیر کݙاہیں بھلا ہے وسرا۔ ڈھیر پڑھ ڳیا میرا خیال ہے۔ سمیٹ گھدے میں سارا۔ ماشاءاللہ۔ پیغام ہی تاں پہنچاوݨا ہوندا ہے، تاکہ ساݙے ٻالاں، ساݙی نرسری دے ایمان عقیدے پاکیزہ ہوون۔ اس گھر در نال دلچسپی، وابستگی ودھے۔ جیڑھے کھڑن بزرگ یا جوان، انہاں چ شک و شبہ پیدا نہ تھیوے عقائد۔ ڳالھ اگر ڈیرہ غازی خان والو اتھائیں مک ویندی، تاں شاید میں ایں روایت تے اڄ بحث ہی نہ کراں۔ ڳالھ تاں اڳاہیں ہی وے۔ کیڑھی؟ کہ حسین صرف زندگی تک نہیں اٹھا بھیݨ واسطے۔ تاریخ آہدی ہے، 11 محرم دے پچھلے پہر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوائے اس غم دے کوئی غم نہیں کوئی۔ کیڑھے پچھلے پہر، کیڑھی تاریخ دے؟ ہیں سائیں؟ شام غریباں توں بعد جیڑھا ݙوجھا ݙینہہ ہے۔ کیڑھا ݙینہہ ہے؟ 11 محرم دے پچھلے پہر، جیڑھلے کوفہ ونڄݨ دے ٹائم شامیاں آ گزارین نا مقتل شہیداں چوں، تے ملیے ہک ہک ویݨ دی اجازت، تے لتھین اپݨیاں اپݨیاں سواریاں توں۔ ہک لفظ آکھاں چا اتھائیں، تہاݙیاں اکھیں دی عبادت تھی ویسی ڈھیر ساری۔ 30 سال ہو ڳئے نی میکوں کتاب پڑھدے۔ مجلس پڑھݨ تے کتاب پڑھݨ دا میݙا دورانیہ تقریباً برابر ہے۔ چنڳے لوکاں دی صحبت اچ رہیاسے، عادی تھی ڳیاسے پڑھݨ لکھݨ دے، انہاں کوں ݙیکھ کے بزرگاں، اپݨے استاداں۔ میں تاں اڄ تک فیصلہ نہ کر سڳیا بھئی تھوڑے رووݨ دی اجازت دے بعد ݙیکھاں لہݨ آلیاں اٹھاں دے ٻہݨ دا انتظار کیتا ہے۔ کھڑاں توں لتھین، ٻہنداں توں لتھین یا ٹرداں توں لتھین؟ یار آپ ݙسا، جئیں بھیݨ دا حسین جیہا بھرا گرم ریت تے ہووے۔ جئیں بھیݨ دا عباس جیہا بھرا ریت تے ہووے۔ اوکوں یاد رہیا ہوسی جو اٹھ ٻاہسی تاں لہساں۔ اتھاں کئی جھائیں تے مومن ٻولیندن، ہیں ثقلین، اے سچ ہے جو ایویں لتھین جیویں عباس لتھا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بغیر بازواں دے لہݨے ہی اوکھا ہے، تے ہتھ رفع یدین اچ ہوون تے لہݨا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ڈھیر ساری عبادت تھی ڳئی ہے۔ رہنمائی تھی ونڄے، میں دعا چا منگساں۔ بڑی محنت کیتی ہے ساݙے انہاں مہرباناں، دوستاں، عزیزاں۔ مولا انہاں کوں آباد و شاد رکھے۔ انہاں دے رزق اچ اضافے تھیون، جیڑھیاں دعائیں منگوائیاں نے پوریاں۔ سائیں دیر تک سلامت رہون، او میں صدقے تھی پواں۔ ہر مستور لتھی ہے۔ تاریخ آہدی ہے، ہر بی بی کوں لاہݨ دے بعد اپݨے شہید دی لاش ڳولݨ اچ ٻہوں وقت لڳ ڳیا۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ سید آہدے کتنا ٹائم لڳا ہوسی؟ خدا گواہ ہے، مسلماناں کوئی ایہو جیہے ظلم کر ݙتے ہن نا۔ ورنہ ماء کوئی دیر لڳدی ہے پتر ڳولیندے؟ بھیݨ کوئی دیر لڳ سڳدی ہے بھرا دی؟ ہر مستور اپݨے اپݨے شہید دی لاش ڳولݨی شروع کیتی۔ تاریخ آہدی ہر بی بی they لہݨ تے شہیداں دیاں لاشاں بڑے سکون نال، جیویں پہلے ہن اونویں ستیاں پئیاں رہیاں۔ خدا گواہ ہیوے، جݙاں حسین دی اے عالیہ بھیݨ لتھی ہے نا، تے بی بی the پہلا قدم مقتل دی زمین نال مس ہوئے۔ تاریخ آہدی اوں ویلے حسین دے بدن تے قرآن دے حرفاں جتنے زخم ہن۔ ماتم تہاݙے مذہب وچ سب توں اہم عبادت، سب توں اہم عبادت ہے۔ سب توں وݙی عزاداری دا حصہ ماتم ہی ہے۔ جی، جی، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ کتنے زخم ہن حسین دے پاک بدن تے؟ جتنے قرآن دے۔ اے تہاݙے اٹھویں امام تعداد ہے۔ تے سر حسین دا ہک رات پہلے خولی بدن توں جدا کر کے کوفے گھن ڳیا۔ جیڑھے ویلے 11 محرم کوں بھیݨ آئی ہے نا، چھڑے زخم نئیں حسین دے بدن تے، سر پاک ہی نال کوئی نہ۔ تے بھیݨ لتھی ہے تے پہلا قدم رکھس مقتل تے۔ حسین دی زخمی لاش پہلے تڑپھی ہے۔ تڑپݨ دے بعد بغیر سر دے بھرا دی لاش اٹھی ہے۔ تے کپے ڳلے چوں ہکو آواز آئے، آ ڳئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسبی اللہ، آ ڳئیں۔ لفظ آکھاں، اس توں وݙی بی بی the عظمت میں ذاکر ثقلین گھلو نہیں بیان کر سڳدا۔ خود حسین دی بے سر زخمی لاش اٹھی ہے۔ ہݨ حسین اتھاں ݙٹھے، جتھاں بغیر بازواں دے عباس دی مسند ہئی۔ کپے ڳلے چوں آواز آئی، عباس، اڄاں ستا پئیں؟ غازی کیندے واسطے اٹھی سیں؟ اٹھی ݙیکھ نا کون لتھی کھڑی ہے۔ دریا دے کنارے تے عباس اٹھے، تریجھے نمبر تے حسین علی اکبر دو ݙٹھے۔ اکبر ٻچڑا اڄاں ستا پئیں؟ پالݨ آلی لہہ پئی ڳئی۔ ڈیرہ غازی خان والو، وݙے وݙے شاہان عالم دے تساں استقبال ݙٹھے ہوسن۔ فلاں بادشاہ، وݙی شخصیت دی آوݨ تے اتنے کلومیٹر سرخ قالین وچھایا ڳیا، اتنیاں توپاں دیاں سلامیاں ݙتیاں ڳئیاں۔ قرآن دی قسم ہے، صبح ازل توں گھن کے شام ابد تک اے کائنات دی واحد مستور ہے، جیندے استقبال اچ 72 لاش کھڑی ہے۔ کتھائیں بھراواں دیاں لاشاں کھڑیاں ہن، کتھائیں پتراں دیاں کھڑیاں ہن، کتھائیں بھتریجاں دیاں کھڑیاں ہن، کتھائیں بھرا دے سنگتیاں دیاں لاشاں کھڑیاں ہن۔ ہر لاش اچ ہکو آواز آندا ہئی، حسبی اللہ، حسبی اللہ، حسبی اللہ۔ سبحان اللہ۔ سݨا بھئی۔ سمجھ آئی؟ کون ہے اے سئیں؟ کیڑھے شان دی مالک ہے؟ میں دنیا دے اس دانشور کوں انعام ݙیساں جیڑھا ایہو جیہا استقبال کہیں دا ݙکھائے۔ کہیں واسطے اتنیاں لاشاں اٹھیاں؟ میں تاں ہکو لفظ آہدا رہنداں، اللہ کوں مخاطب ہو کے اللہ دی دربار وچ آہداں، بے نیاز جو ہیں۔ جیڑھی ایݙے شاناں والی ہئی، جو 72 لاش تعظیم وچ اٹھی کھڑی ہئی، اوہ 1400 میلاں تک ٻیا کجھ نہی منگدی، ہر شہر وچ آہدی ہئی، واہ حجابا، واہ حجابا، واہ حجابا، او تہاݙے رسول دی دھی آں، میݙے پردے دا احترام۔ سبحان اللہ۔ میݙیاں ماواں، قوم دیاں بیٹیاں ماواں دھیاں ہوندیاں۔ میݙیاں بھیݨاں، میݙیاں دھیاں، پردے دی پارت ہووے۔ چادر دا خیال کیتا کرو۔ برقع نہ بھلایا کرو۔ کیڑھی دیر لڳدی ہے چادر پہننے؟ کیڑھے گھنٹے لڳدے ہن برقع پہننے؟ گھر توں ٻاہر قدم رکھا کرو، چادر نہ بھلایا کرو۔ سئیݨ کوں ٻہوں پیاری ہاوے ایہا چادر۔ 36 یا 40 شہر اچ ہکو سوال کیتس، کجھ نہ منگدی چادر۔ سبحان اللہ، سبحان بابے کنے پردہ کرے دی چادر وچ نہیں بندی۔ پیو دھی دا پردہ نہیں ہوندا یار۔ نادان لوگ وت اعتراض، سائیں پیو دھی دا کیڑھا پردہ؟ انہاں کوں ادب تے حیا دا پتہ ہی نہیں ہے ڳالھ۔ کوئی نہیں پیو دھی دا پردہ، لیکن سئیݨ حیا ݙسے۔ حیا ہک ایسا زیور ہے مستور دا، جیڑھا او پیو توں وی اوکوں لکݨ تے مجبور۔ ایݙی وݙی حیا دی ملکہ ہئی، شرم دی ملکہ، جو پیو نال ٻولݨا ہووے سا نا، پہلے ماء کول آندی ہئی، اماں، تساں اڳوں کھڑ کے اولا بݨاؤ، میں تہاݙی کن دے پچھوں کھڑ کے۔ جیڑھی بابے نال ٻولے ہا تاں ماء دی کن دا اولا۔ ہیں؟ حال ݙیو۔ کوئی سمجھ آئی بی بی the شان؟ کوئی عرفان دے درجے بلند تھئے؟ حسین دی بارگاہ عصمت نال عقیدت۔ خدا گواہ۔ اڄ اگر جیڑھا شرم، حیا، پردہ ہے نا، اے میݙی سئیݨ دا احسان ہے۔ دھی بھیݨ دا کڄا ہویا سر جیڑھے ویلے ݙیکھے، شان دا منہ کر کے آکھے، چا سئیݨ تیݙا کرم ہے، تیݙا احسان۔ ساݙیاں دھیاں سکول ویندیاں تئیں برقع پا کے، کالج ویندیاں تئیں چادر، ڈاکٹر کول ویندیاں تئیں پردہ کر کے، بازار ونڄݨا پوندا نے کہیں مجبوری ضرورت توں پردہ کر کے، سئیݨ تیݙا احسان۔ قیامت تک آوݨ والے غیرت مند، قیامت تک زندہ ضمیر لوگ سئیݨ دے مقروض ہن۔ بی بی دے مقروض ہن غیرت مند۔ جیڑھا اپݨے آپ کوں بی بی the مقروض نہیں سمجھیندا، او غیرت مند نہیں۔ اوندا ضمیر مردہ ہو چکا ہے۔ جیندے جیندے گھر جتنا ہی پردہ ہے، اے مولا علی دیاں دھیاں دا احسان۔ جیڑھی خود 9-9 میل غیر محرم اچ پیدل ٹری۔ اے خود 1600 میل چادر منگی ہے، مگر تیݙیاں دھیاں دا برقع بچا۔ تیݙیاں بھیݨیں دے حیا شرم چادراں بچا۔ ڈھیر پڑھ گھدم، تہاݙی محبت ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ میں جیڑھے ویلے ایں بی بی دے ݙکھ پڑھے نا، جیڑھا تھوڑا ٻہوں علم ہے یا معلومات ہے، میکوں کجھ ایہو جہے لمحے سئیݨ دی سیرت دے نظر آئے۔ جتھے بی بی ٻہوں تڑپھی اور بے چین۔ انہاں چوں میں ہک تہاکوں ݙسینداں۔ اس ویلے ٻہوں رنی تے تڑپھی ہے، جیں ویلے شام غریباں جناب حر دی بیوی ٹھڈا پاݨی بھر کے ݙیوے۔ واہ، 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 بل، بل، بل۔ سبحان اللہ، شام غریباں۔ تاریخ آہدی ہے، جیڑھے ویلے سئیݨ حر دی زوجہ کوں آندا محسوس فرمائے نا، کئی قدم اڳاں آ کے استقبال کیتا۔ تے سئیݨ ایہو کجھ آکھے، بھرڄائی، پہلے تیکوں کیندے واسطے پرچاواں؟ آہدی ہے، سئیݨ توں بعد اچ پرچاویں، پہلے میں پرچیندی ہاں جو تیݙا نقصان زیادہ تھئے۔ بی بی پہلے بھراواں دی مکاݨ جھلیندی، پتراں دی جھلیندی، بھݨیجاں دی جھلیندی، بھتریجاں دی جھلیندی، یا مہماناں دی جھلیندی۔ حر دی زوجہ پرچایا میݙی سئیݨ کوں۔ سئیݨ دعا کیتی، بھرڄائی بھلا ہو۔ ہک موت آلے گھر، جیں گھر اچ ہک موت ہووے، محلے شہر الٹ پوندن۔ تیݙا بھلا ہووے، میݙا ٻچہ کوئی نہیں۔ تے پہلی توں عورت ہیں جیں میکوں مکاݨ آ ݙتی۔ تیݙے وارث دا ارمان، تیݙے جوان پتر علی دا ارمان، ہݨ سئیݨ ایکوں پرچیندی پئی ہے۔ تیݙے ݙیر مصعب دا ارمان، تیݙے سرتاج حر دا جیڑھا نوکر حر دے نال آ کے حسین نال رلے، اس دا ارمان۔ جیڑھے ویلے ہک ݙوجھے کوں پرچا گھدا نے نا، زوجہ حر سئیݨ کوں تے سئیݨ زوجہ حر کوں۔ ہݨ اے ݙیہدی زمین دو کھڑی ہے، رخ زمین دو تے ویݨ کر کے روندی کھڑی ہے۔ سئیݨ دا مونڈھا ہلائے، بھرڄائی، ٹھیک ہے، میݙا ٻہوں نقصان تھئے، مگر میں امیر المومنین دی دھی ہاں، میں 18 بھراواں دی بھیݨ ہاں۔ رو نہیں، کیڑھی شے دی ضرورت ہے؟ میں پھردی ہاں۔ اساں شامیاں دے قیدی نہیں، اساں اوندی رضا دے قیدی ہیں۔ حکم کر، کیوں روندی؟ جی شاباش، واہ، واہ۔ اے پراݨے ذاکراں دے لفظ ہن نا، تاں تہاݙا پسند بیٹھے۔ بی بی آہدی، اساں عمر ابن سعد دے قیدی نہیں، اساں ابن زیاد دے قیدی نہیں، اساں یزید دے قیدی نہیں، اساں اوندی رضا دے قیدی ہیں۔ جو اس آکھا ہا، میں تاں بچداں جے تساں اس حالت شام ونڄو۔ حسین آکھا، میں تیکوں سجدے نال بچائیساں، میں آکھا، میں تیکوں ردا ݙے۔ کربلا دا واقعہ توحید دی بقا واسطے ہئی، دین دی بقا ترویج واسطے ہئی۔ رو نہیں بھرڄائی، میں پھردی ہاں امیر المومنین دی۔ کیا چاہیدے؟ منگ۔ تڑپھی ہے زوجہ حر۔ سئیݨ، کہیں شے دی ضرورت نہیں۔ میں کے لڳدی ہاں تہاݙی؟ سئیݨ آہدی، بھرڄائی ہیں، میݙے بھرا حر دا حرم ہے۔ بھرڄائی ہاں نا، اشرافیہ دیاں مستورات بھرڄائیاں دے سوال خالی نہیں ولیندے۔ سئیݨ فرمایا، تاں تے میں آہدی کھڑی ہاں منگ۔ ہتھ ٻدھے تے ٻہوں رنی ہے حر دی۔ آہدی، سئیݨ تریجھا ݙینہہ تہاݙے خیمہ چوں ہکا آواز سݨی سے، العطش۔ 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 ٻہوں برداشت کیتا، مڳے وس نہ لڳدا۔ ہݨ وس لڳے تے میں پاݨی گھن آئی ہاں۔ اے ٻالاں کوں ݙیو پاݨی۔ اے تازہ پاݨی میں گھن آئی ہاں۔ لفظ آکھاں ہک، پاݨی دا ناں سݨ کے رنی ہے بی بی۔ تے آہدی، اے کیڑھے دریا دا پاݨی ہے؟ کیڑھے دریا چوں بھرا وے؟ آہدی، سئیݨ ہے تاں فرات دا پاݨی۔ بی بی آہدی، جیندے کنارے تے میݙا 72 تسا ماریا ڳیا، جیندے کنارے تے میݙے عباس دے بازو قلم ہوئے، اسے دریا دا پاݨی۔ ہائے ہائے۔ منوا میں منیساں۔ پاݨی نہ آکھ۔ کیندے واسطے گھن؟ آہدی ٻالاں واسطے۔ بی بی آہدی آپ ݙسا، عباس دے بعد وت تئیں کہیں ٻال کول عطش دا لفظ سݨے؟ سئیں وت تاں نہیں سݨا۔ میں تاں ایہو سمجھے جو شاید پاݨی منگݨ دی ہݨ طاقت ختم ہو ڳئی ہے ٻال۔ بی بی آہدی طاقت ہے۔ جیڑھے ویلے دا غازی لتھا ہے نا، معصومہ ہر ٻال کوں آکھا ہئی، ہݨ جام بھنو چا۔ تے میݙے چاچے دے بعد وت پاݨی نہ منگائے نا۔ ٻالاں آکھا معصومہ، اساں تسے مر ویسوں، عباس دے بعد پاݨی نہ منگائے۔ جی میں سئیں آہدی پاݨی نہ گھنساں۔ اچھا بھرڄائی، تیݙی ڳالھ میں منیساں چا، گھنساں چا۔ پیوݨا کائیں نہیں۔ جیڑھلے پیسی کوئی نہ، گھنݨ دا فائدہ کوئی۔ رنی ہے، سر جھکا کے زوجہ حر آہدی ہے، سئیں، میکوں پتہ ہے کوئی نہ پیسی، لیکن میں ڄاݨدی ہاں۔ پوری فوج کوں تیݙا بھرا جیڑھا حکم ݙیوے ہا نا، او سارے من ویندے ہن۔ بھرا وانگوں تساں ہی جیڑھا حکم کرو چا، ہر مستور من ویندی ہے۔ باقی نہ گھنسن نہ پیسن، تساں حکم ݙیسو نا، کوئی انکار نہ کریسی۔ ماواں ہی پیسن چا، بھیݨیں وی پیسن چا، چھوٹے ٻال وی پیسن۔ زوجہ حر آکھے نا، تساں حکم ݙیو تاں سارے پیسن چا۔ تڑپی ہے میری سئیں۔ آہدی ہے بھرڄائی، اکبر دی ماں کوں تاں میں آکھساں چا پاݨی پی۔ قاسم دی ماں کوں تاں میں آکھساں چا پاݨی آ ڳئے پی۔ فضل دی ماں کوں تاں میں حکم ݙیساں چا جو پاݨی آ ڳئے پی۔ آپ ݙسا میں اصغر دی ماں کوں کیویں آکھساں؟ جیندا 6 مہیناں دا لال ہئی، جیڑھی پینگھ اچ سما ڳیا، دی ماں کوں شکایت نہ کرے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی، میں نوکر ہاں، میں ہر کہیں کوں تاں میں آکھساں چا جو پاݨی آ ڳئے پیو۔ اصغر دی ماں کوں میں کیویں آکھساں توں ݙس۔ تڑپی ہے زوجہ حر۔ آہدی سئیں ڳالھ تاں تہاݙی ٹھیک ہے۔ اصغر دی ماں کوں پاݨی دا آکھݨا تے شام غریباں۔ بی بی ہے تاں ٻہوں اوکھا۔ حر دی بیوی مایوس ہو ڳئی۔ وال کھولے۔ مٹی تے ٻہہ کے رووݨا شروع کیتا، ہائے غریبی! آہدی ہے پاݨی وی بھروا گھنائی ہے۔ تے سادات گھندے ہی نہیں۔ میری اپݨی قسمت۔ اڄاں 5 منٹ نہ ہن گزرے، زوجہ حر کوں غربت دے ویݨ تھئے۔ حسین دے مہاری پتر دی رت ودھ ڳئی۔ پھپھی دے کول آ کھڑیا تے پھپھی اماں، کافی دیر ہو ڳئی ہے، میری چاچی حر دی بیوی تہاݙی منت کریندے۔ تساں پاݨی نہیں وے قبول کریندے گھن۔ اماں، میں مجبور نہ کریندا جو ضرور پاݨی گھنو، مگر منت لاؤ، تھوڑی دیر واسطے آسمان دو تاں ݙیکھو۔ پتھر دل دا تاں میں ضامن ہاں، جیندے سینے سائیں گوشت دا دل۔ میری سیݨ کے ݙٹھا ہے، عرش تے کوثر دا کنارہ ہے۔ سڄے پاسوں نبی دی کرسی لڳی ہوئی ہے، کھٻے پاسوں علی دی۔ ادھ اچ تسا حسین ٻیٹھے۔ نانا کوثر دا جام ݙیندے، حسین نہیں پیندا۔ بابا کوثر دا جام ݙیندے، حسین نہیں پیندا۔ رو کے آہدا، کیویں پیواں؟ او ݙیکھو کربلا جا سکینہ تسی کھڑی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ویݨ کر کے رووݨا، اے تیکوں وراثت اچ ملا ہوئے۔ اس توں وݙی عبادت کوئی نہیں عزادار۔ جی، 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 جی۔ تاریخ آہدی میری سیݨ دی تے نظر ڄم ڳئی ہو۔ رنی، آہدی ہیں سجاد۔ تیݙا بابا کوثر تے پہنچ کے ہی تسا ٻیٹھے۔ اے ایں واسطے پاݨی نہیں پیندا کوثر دا جو اساں تسے ہیں۔ ٻال تسے ہیں، معصومہ تسی ہے۔ رت ودی ہے حسین دے مہاری پتر۔ آہدن پھوپھی اماں، گھنو نہ گھنو، تہاݙی مرضی ہے، مجبور نہ کر۔ مگر میں امام ہو کے آہدا پیاں، قیامت تک میݙا بابا کوثر دے کنارے تے ایویں تسا ٻیٹھا۔ ترائے ݙیہاڑے تسا، کوثر تے تسا۔ کوئی طریقہ ہے جو میݙا بھرا ٻہوں تسے کوثر دا جام پی ونڄے؟ سجاد آہدے ہکو طریقہ ہے۔ حر دی زوجہ توں پاݨی گھنو، مستوراں تے ٻالاں چ ونڈو۔ جݙاں ٻال پیسن تاں کوثر حسین تاں پیسن۔ خدا گواہ ہے، ایݙی تڑپی ہے میݙی سیݨ۔ ہک لمحے واسطے 72 دی موت بھل ڳئی۔ ہتھ ودھا ڳیا تے اچھا بھرڄائی جام دے۔ صدقے، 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 صدقے۔ مجبوری ہے، کݙاہیں نہ گھنوں ہا جو حسین کوثر تے تسا نہ ٻیٹھا۔ میں اپݨے ݙکھ سہہ ویساں۔ بھرا دی اتنی پیاس برداشت، ݙے پاݨی۔ ترائے ݙینہہ تے ترائے راتیں دے بعد پاݨی دا جام میݙی سیݨ دے ہتھ۔ تاریخ آہدی ہے پیتا نے۔ کہیں ویلے سڄے دے، کہیں ویلے کھٻے دے۔ فضہ آہدی ہے کیکوں ڳولیندی ہیں؟ فرمیندن میݙے نانے فرمایا، جݙاں کہیں گھر اچ کوئی نویں شے آوے، پہلے گھر اچ اوکوں ݙیویندی ہے جیڑھا ہر کہیں توں چھوٹا ہووے۔ میں ݙیہدی کھڑی ہاں سکینہ کن ڳئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آباد رہو، آباد رہو۔ ٻڈھی ہوئی کوک آئی ہے، پھپھی اماں کھڑیاں۔ بی بی آہدی ہے، ہتھ ودھا فرات دا پاݨی۔ ممبر دی قسم ہے، پاݨی دا نام ہے، دامن نپ کے آہدی ہے، ٻیا کہیں کوں کیوں نہیں وے ݙتا؟ آپ ہی تسے ہو، سارے تسے۔ سیݨ آہدی ہے، نانے فرمائے، نویں شے پہلے گھر اچ چھوٹا کوں ݙیویندی ہے۔ پتھر دل دا تاں میں ضامن نہیں، جیندے سینے اچ گوشت دا ٹکڑا ہے۔ ایہا ڳالھ سݨ کے شہزادی پیتا نہیں جام، ہاں نال چا لائے۔ مستوراں دو کنڈ کر کے اݙے بھڄی ہے جتھاں لاشاں ستیاں ہوئیاں ہن۔ پھپھی مونڈھا نپ کے آہدی ہے، کن پئی ویندی ہیں؟ بی بی آہدی ہے، آپ تاں آکھئی نویں شے پہلے چھوٹا کوں ݙیویندی ہے۔ میں مقتل اچ ہیلی، اصغر کول ویندی ہاں۔ آہدی اصغر اٹھی، بھیݨ پاݨی گھن۔ او ترائے ݙیہاڑاں دا تسا کٹھے۔ بھیݨ ٻہوں ٻاݨ مریندی رہی ہے۔ بمحمد وبعلی وبالسیدہ وبالحسن وبالحسین۔ یا مقلب القلوب والابصار، یا مدبر اللیل والنہار، یا محول الحول والاحوال، حول حالنا الی۔ میݙے اللہ، واسطے محمد و آل محمد۔ ایں سیݨ دی مظلومیت دا، ایں بی بی دے ݙکھاں دا، تمام مومنین مومنات دا ٹر آیا۔ قبول، منظور تے پسند فرما۔ جیڑھی جیڑھی دعا مومنین مومنات دل اچ گھن کے آئے ہن، سب دیاں دلی حسرتاں، امیداں، آرزوآں، تمناواں پوری فرما۔ بے اولاداں دیاں جھولیاں آباد فرما۔ جنہاں کوں ݙتے نی، اکبر دی جتی دا صدقہ، انہاں دی زندگی دراز فرما۔ مریضاں کوں شفا عطا فرما، مقروضاں دے قرضے ادھار عطا فرما، بے روزگاراں دے روزگار دے اسباب مہیا فرما، انہاں نوجوان بچاں دے روزگار دا انتظام فرما۔ میری قوم کوں اتفاق عطا فرما، میری قوم کوں اتحاد، وحدت، یگانگت عطا فرما۔ بانیان مجلس، پھوڑی وچھاوݨ والے میرے مہرباناں دی اے خدمت، اے عقیدت، اے نیاز مندی، اے جبین سائی قبول فرما۔ انہاں دے مال اچ، رزق اچ خیر و برکت فرما۔ زیادہ توں زیادہ اس مشن تے خرچ کرݨ دی ساکوں توفیق عطا فرما۔ بھائی فرحت عباس شاہ صاحب کوں صحت کاملہ عطا فرما۔ انہاں دے خاندان دے وچ جتنے مرحوم ہن، مرحومات ہن، انہاں دے درجات بلند۔ مومنین دے میرے سامݨے جیڑھے موجود ہن، انہاں دے وی جتنے مرحومین، مرحومات ہن، سب دے درجات بلند فرما۔ خطہ ڈیرہ غازی خان کوں آباد فرما۔ اتھاں امن دیاں فضائیں جاری و ساری فرما۔ اتھاں محبت دیاں ہوائیں چلا۔ اتھاں ملک دشمن عناصر کوں نیست و نابود۔ ساݙی آوݨ والی عزاداری دے ݙیہاڑے، چونکہ 9 ربیع الاول تک، 8 ربیع الاول آخری ݙینہہ ہوندے ساݙی عزاداری دا۔ ویسے تے پورا سال جاری و ساری رہندی ہے، 365 ݙیہاڑے، مگر اے مخصوص عزاداری ساݙی یکم محرم توں یا پنج راتے توں، 5 ذوالحجہ توں 8 ربیع الاول تک ہوندی ہے۔ آوݨ والے عزاداری دے ساݙے ݙینہہ محفوظ ہوندے۔ شیعہ سنی سارے صاحبان کلمہ کوں رل کے مل کے محبت نال محسن انسانیت دے غم اور احترام دی توفیق۔ مالک ساݙے وارث زمانہ دا ظہور پر نور موفور السرور فرما۔ ناصر سائیں دے توفیقات تمام مومنین کوں آباد و شاد۔ ربنا تقبل منا انک انت السمیع۔